اڑے ما جان واسطہ گوشانی زیراں۔ ما سیر نہ کتگاں بیالاں، او ایر کن۔ مہراج مری دے یوٹیوب چینل ءَ سبسکرائب بکنے، نوکیں فلم او ویلاگانی واسطہ گھنٹی نشانہ بجنے۔ وش اتک کناں شمارا نوکیں ویلاگے توکا۔ سک دیر چون من ویلاگ بنائینگا نہ آں۔ او، چی واسطہ بنائینگا نہ آں؟ ہاں جابر؟ گار بیتگا دیر ہے نا؟ دیر گار بیتگا۔ مارے وانگا بیتگا تو کو آکا وانگی شیرے نہ۔ تو کجا وانگی شیرے ہے؟ ایشی بازار ہیں او۔ من دے ما انی تقریباً 5 ماہ یا چہ رند گندگانے او۔ شوق اسی ہے تو۔ پزوریں چو ماشاءاللہ۔ ورگ ورا نا۔ مارا ترا ملیریا نیلی۔ من اڑے اصل شدا کشتا۔ ہاں۔ ہاں۔ اصل اس کی شدے۔ تو شدی نے ترا میں وانک ٹپیں۔ وانک من لاگر کبدا۔ ہاں جی۔ ہاں گل محمد۔ اچھا، چال ہیں۔ تو گار ہے یار۔ ما شاٹ تو آرچی تو کجا روگا ہیں، کجا روگا ہیں۔ شپا تتکے۔ دیوانے بھی مرچی اڑا۔ او، میسج بکا شرے۔ صحیح جان اڑا۔ ہاں بھائی۔ او، ناگو من بدلتا ہما وڑا ہیں۔ من سک وش ہیں۔ او۔ گوک تئی گا؟ گوک یار دگری ہے کہ منی نہیں ہو۔ گوک سمجھا نہیں۔ یہ مند بینک کی۔ دیگراں آنی زیبلوک من ترا پچ گراں برپوکی لنٹوکاں۔ من تقریباً 100 سال رند مند گندگا ہوں۔ چل جھوٹ۔ مند وش ہے نا؟ مند یار وش، مند وتی ماٹ وتی۔ مند سک وش ہے۔ مند چی ختم اللہ۔ مند منی ساہ کشگا گونے۔ اے چی سیول اسپتال ہے؟ تر باریں تو نو ملیریا ہیں ٹیسٹ کرنے کا۔ ملیریا مبات۔ تو ابرے پیسرا یار چے من کو بیا من چار کا من ملیریا ہیں۔ ہے نا منا ملیریا ناگی کے مگس جن من نوا۔ اے بھائی مندے ہمشی اسپتال ہیں۔ او جابر طبیعت سیٹ نہیں میں آورتا۔ ملیریا ہیں ترا؟ منا چی ملیریا، منا ملیریا مبات۔ منا ابرے گپتی ما انچو ذلیل کو منا۔ ارے دکان سیٹ شے شمے؟ اے دوزی دکان اس پتریں تا۔ شاکری کسگا چیک کا درا ٹیم آؤ۔ تئی سامان اشاں ادا ایر تو آؤ چار گائے۔ بیا۔ کجا تی گوشے پیٹاں۔ اچھا۔ نی۔ جابر، یہ درو ادے جنین سامان آ۔ اڑے، یہ چونی چیزے؟ ہاں؟ ہاں؟ شے زیرا ما شاری چیزے؟ چونی چیزاں؟ لاکلی۔ ہاں۔ اڑے، یہ چی ہے؟ شی ہم زیرا۔ یہ بارے چونی چیزاں کہ جندا جن ویڈ بچاری۔ اڑے جابر، تئی سامان اشی، یہ تئی وڑے ڈگر کی ہے۔ گائے؟ اے گل پلازہ ایں۔ ادا مطلب، آ چوڑے سامان آ۔ مانا چونے سامان بلے او رسی شما اگاں بیائے اچانک سرا مند توکا ایں۔ شریں جاگہے او۔ او زمستان اے چار گانا ایں نا سیٹ۔ اور جاوے ما شتا ڈانا تو بیا۔ آئی دیتے۔ اڑ کیمرہ جتا؟ کیمرہ جتا نا گندگیں۔ آ، من گونڈو جنکو یا، یا من چپل بیا گوں۔ من سیر نہ کتم نا گونڈو جنکو چطور بھی؟ روچ شپی دل منی سات ہی بے تابے۔ آ گون گوتی غمان من مچے زمانگ وابے۔ روچ شپی دل منی سات ہی بے تابے۔